السلام عليكم ورحمة الله وبركاته. مختصرا ماذا كان نصيحة زندگی ماذا زتو دين بكوف بوني تاكيبي أرزنا الحام ماذا حاملة ملة تاكيبي اتو دين فان توي بگين الطورة بهتر زيدين نكي خطا دهديبي أرزنا غلطي دكوزيان دهديبي أرزنا طلير دوكا بازيغور ديان دهديبي زيدين تنفس الله بولي بافي بي زيدين غومره غوم خرف ور خرف خوبي ادين تطور خرف هون مكنا فايبو هون كي ادين بگين الله خرف زبيغي نتركيس يعني ده زندگي الحقيقة فرضا غوما يفوي توري بقرة بني خروف بني تزتدين خروف بني تكي بي بقرة بني تكي بي إبر حامد حامل ملي تكي بي إبي مساحة هوليوتي خوي فري بعد اوكي تماما خسولي بي زتو دين فان إبر زندگير صدور بدور بوزاد دين مد أوي تمام أوي ترز غلطين وشيل أرزنا غلطي شيل تي مظلومة شيل ده أنا شيل ده أنا شيل زتو دين فان إبر حامد ها تكيبي نفس الحكاية نفس حتى مرتين دلله بنا ما يفند الله نو كل حالة زتو دين أرزنا الله حامد ها تكيبي أرزنا غلطي ده هنو دي بي زتو دين نكي أرزنا ره زتور غلطي فاي بفاد ده هنو دي بي أتو دين تقوم تكيبي زيدين غلطي ده هدي بي هدين خرافو زبيغي زيدين نكي ترحق الله تماتي بي هدين خرافو زبيغي تات الله زندگی مده منچل ليره هناك معاملة غتي بشبه في سيو خل ليره معاملة غردي هل منشي بيت تور استغلال غتو صار نكينو صار تورز استغلال غتو سايبو يبره زندلا حرف زندلا حرف ديفلوبر کوشش غري بي كلا زتو تاخير غري بي فديته اتو تكلف بي تنفسر تجرح دي بيقول دارس تي أرزنر مسمى دي أرزنر ختم مده حال حامل برماني تنفسر تتقلب دود تنفسر تدوكا دود دي كلا زي إنساني ترى استغلال غريبه إنساني بتوزن ديك فايدة نفعبي عندي لا مطلب إنساني نتوزن ديك فايدة فايبي دي أنا أمدنا راكيس نفس الوقت خلنا قم مانش وادا خلاف قرده دكوني كي ما يفوق مرت فوق ترى هذا الجوك هذا الجنيوك بدوك بيديوك بايوك بونيوك زي بقوي وادا خلاف قرده حساسي هناك كان وادا غرير وادا فرانا قرده حساسي افتك منه اقرب وقت كالله برانه زاتو وادر كيموتنا انساني بربطل خونو كيسمر وفدارينا فبي منافقر تنر علامه تربطو تكن اساس علامه هذا دكي وادا خلاف قرديان زاتو عادتيان اسه معناته ته منافق اور بوتوري زاتو منافق اور حساسي ايتا تو وفاداري فايبيديان دمكو تو 1% دون على فلش دمكو مني هي نوراكي بدي تو وفاداري فايبيديان. السلام عليكم ورحمة الله وبركاته.